پولس و سیلاس جه شهران آمفیپولیس و آپولونیا بگذشت دیدی و به تسالونیکی فرستیدی که یهودیان اوی کنیسه داشتیدی. پولس طبق خو عادت بوشو کنیسه درون و ستا شبات روزی ری جه کتاب مقدس بوشن امره بحث بکده و توضیح بده و دلیل باورده که لازم بو امی گناهیان کفاره وسی مسیح رنج بکشه و جه مردیان ویزه. اون گفتی عیسایی که در مورد اون شمر گب زندرم هم مسیح سه. بعضی جوشن و افراد زیادی هم جه یونانیان خداپرست و زنکن سرشناس قبیل بکدیدی و پولس و سیلاس امره همراه ببستید. ولی یهودیان حسودی بکدیدی و چند نفر شریر مردکن جه بازار سر جمع کدیدی ایتا گروه چکدیدی و شهر میان آشوب بپا بکدید. گروه پولس و سیلاس پیدا کدن وسی به یاسون خانه حمله بکدید تا اوشن جه او خانه درونی ببرید او جماعت ورجه که اوی جمع بسته بید. ولی وقتی رسولان پیدا نکدیدی یاسون و چند نفر جه ایمانداران دیگر فکش امره ببردیدی مقامات شهر ورجه و فریاد بزیدی ام مردکن دنیای باش و فکشیدی عذاب مایدی ایه هم هو کاره بکنید و یاسونم وشن ببرد خو خانه اشان همتن جا قیصر دستوران نافرمانی کنیدی چون که ادعا کنید این نفر دیگه هم پادشاهی که عیسی نام داره. وقتی مردم و مقامات شهر اگه نبیشتن وسیدی پریشان بستید. از اون یاسون و دیگران جا زمانت فگیفتیدی و اوشنه آزاده کنید. ایمانداران هوش بمیان پولس و سیلاس اوسیه کو دیدی که بیشید بیریه. اوشن وقتی که اوی فرسیدی به کنیسه یهودیان بشوید. کسانی که بیریه میان زندگی کدیدی جمردمان تسالونیکی روشن فکرتر بید چون خداوند عیسی کلام اشتیاق امره قبیل بکدیدی و هر روز خدا کلام بررسی کدیدی تا به حقیقت پولس گبان پی ببرید. اتوی خیلی جه یهودیان و زنکن و مردکن سرشناس غیر یهودی ایمان باوردیدی. ولی وقتی یهودیان تسالونیکی بفهمستیدی که پولس بیری شهر میانم خداوند عیسی کلام موعظه کنه اوی بوشیدی و مردم تحریک و بر ضد اوشن بوشورنه ایدی. ایمانداران هم موقع پولس اوسه کدیدی که جه دریا را بشه ولی سیلاس و تیموتائوس بیری شهر میان بیسه ایدی. پولس همراهان اونا تا آتن همراهی بکدید و اوی جه پولس دستور فگیفتیدی که سیلاس و تیموتائوس و هرچه زودتر پولس ورجه بیشید. باز این همراهان آتن ترکه کدید. وقتی پولس آتن میان سیلاس و تیموتائوس منتظر ایسا و مجسمه بوتانه که شهر درون بیده پریشان است. انا وسی کنیسه میان یهودیان و یونانیان خداپرست امره و حتی هر روز شهر میدان درون رهگذران امره گبزی. Beni biraz rahatsız ediyor. İsa'dan konuşuyoruz. Bunları aynı düşünüyoruz. Zaten benim unuttuklarım değil. چند نفر جه فیلسوفان اپیکوری و رواقی هم اونی امره شروع به بحث بکدید. بعضی هم گفتیدی ایا بگو چی خیه بگه؟ چند نفر دیگر هم بگفتیدی شاید جه خدایان غریبه گف زندره. چون که پولس جه عیسی و اونی زنده بستن جه دنیای مردیان بشارت دنده بود. Biz bunu böyle düşündük. Onu
Bunlar sizin gördüğünüz gibi. بزین اونا اوسه دیدی ببر دیدی آریوپاگوس شورا و اوی اونا بگفت دیدی تنیم بدنیم کی تعلیم جدیده کی تو دی چیزه تیگوان امی گوشن ره غریبه یه پس خییم بدنیم اگوان چی معنی ده تمام اوشنی که آتن میان زندگی کو دیدی و اوشنی که آتن میان غریبه بید هیچ کار دیگری نشنیدی مگر گفتن و اشتوستن عقاید جدید امره اوشن وقت بگذرنید. پس پولس آریوپاگوس شورا میان ویریشت و بگفته ای آتن مردکان من دانم که شما در مورد دین و مذهب خیلی دقیق ایسید چون که وقتی شهر میان گردستند و بوم و شمی معبدان دیند و بوم ایتا مذبح پیدا بکودم که اون رو بینویشته بو تقدیم به خدای ناشناخته شما ناشناخته و نپرستش کنیدی اصلا من جو خداشی میره گپ زنم خدایی که دنیا و هر اون چیه که اونی میان وجود داره خلق بکوده آسمان و زمین مالک ایسه و معبدان میانی که بشر دستم را چکوده ببسته ساکن نیبه و چیزی که آدمان خوشن دستم را چکونیدی نیازی نره چون که خدا نفسین و حیات و همه چیزان خودش آدمان افده اون جیت انسان تمام بشر و قومان به وجود بورده تا که سر تا سر زمین سر ساکن ببید اوشن زمان و محل سکونت محدودی برقرار بکوده که اوشن خدا دنبال بگردید اونا پیدا بکنید و شاید اونا لمس بکنید هرچند که خدا جه هیچ کدام من دور نیه چون که اونی جه زندگی و حرکت و هستی دریمی حتی که بعضی جه شمی شاعران بگفتیدی امان اونی زکن اسیمی چون که جه نسل خداییم شایسته نیه که فکر بکنیم خدا ذات الهی مجسمه طلا نقره یا سنگی امره برابر ایسه که به دست هنرمند و سازنده ایت انسان اختراع چکوده ببسته خدا پیشترن کارانیه که آدمان جروی نادانی انجام دیدی تحمل کدی ولی حسه همه جا تمام مردمان حکم کنه که و توبه بکنید چون که خدا روزی برقرار بکوده که جهان جانب ایت مرد که اون انتخاب بکوده عدالت امره داوری کنه خدا اون مردگان دنیا جویری زنه تا اکار امره حقیقت ثابت بکنه وقتی که موضوع کسانی که میریدی و دوباره زنده بیدی بیشنوستیدی بعضی مسخره بکودیدی ولی چند نفر بگفتیدی امان خییم ایتا فرصت دیگه جه اون چی که بگفتی بیشنویم اتایی پولس او جماعت ترک کده ولی چند نفر اونی امره همراه ببستید و ایمان باوردیدی دیونیسیوس عضو آریوپاگوس شورا ایتا زنکی که داماریس نام داشتی و چند نفر دیگرم که اونی امره دید